السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ دوستو، اڄ دی میݙی جیڑھی ویڈیو ہے، او ہے جناب کمشنر صاحب ڈیرہ غازی خان، جناب ڈپٹی کمشنر، ڈی سی او صاحب ڈیرہ غازی خان، اسسٹنٹ کمشنر کوٹ چھٹہ۔ جناب عالی، اے لینڈ ریکارڈ the مسئلہ ہے۔ اے میݙے ݙو موضع ہن ساݙے، درخواست جمال خان درمیانی تے خان پور جنوبی، تے سرکل انہاں دا بݨدا پیا کوٹ چھٹہ۔ جناب عالی، اڄ تک اے موضع کمپیوٹرائز نہیں تھئے۔ کاشتکاراں شودیاں دا، زمینداریں دا کیا قصور ہے؟ نہ انہیں کوں کسان کارڈ ملدے ایں وجہ کنے، نہ انہیں کوں کوئی بینک لون ݙیندی ہے۔ اساں ونڄوں کیݙے؟ نہ جنہاں اپݨا کسان کارڈ دی سہولت کنے وی محروم، قرضی زرعی لونیں کنے وی محروم، کوئی بینک دے وچ ساݙے مڑی زمیندار یا کوئی سبسڈی ہے یا جیویں ہݨ گرین ٹریکٹر سکیم آئی ہے، اساں اے ݙو موضعیں دے زمینداراں دا کیا قصور ہے؟ پٹواری حضرات یا جناب دا ماتحت عملہ انہاں کوں اپݨا روزی دا ذریعہ بݨا کے انہاں ریکارڈ نہیں ݙیندے کمپیوٹر آلیں کوں۔ مہربانی کرو سر، انہاں کوں کمپیوٹرائز کراؤ۔ زمیندار بیچارہ ایں مہنگائی دے دور دے وچ جتھاں 16، 17 ہزار روپے یا 15 ہزار دی ڈی اے پی دی ٻوری ہے، اونکوں کوئی سہولت مل ونڄے ہا۔ محترمہ مریم نواز صاحبہ، خاص کر تیݙے کولوں میݙی ریکویسٹ ہے، اپیل ہے، وزیر اعلیٰ پنجاب ہی، تیݙے پنجاب دے وچ اے ݙو موضع ایں ویلے تک کمپیوٹرائز کائنی تھئے، تیݙی کوئی سہولت انہاں کوں کائنی ملی۔ تیݙا گرین ٹریکٹر انہاں کوں نہیں مل سڳیا، تیݙا کسان کارڈ انہاں کوں نہیں مل سڳیا، اے ݙو موضع دے زمینداریں کوں۔ انہاں کوں بینکاں لون وی نہیں ݙیندیاں، کیونکہ لینڈ ریکارڈ کائنی بݨیا انہاں ݙو موضعیں دا۔ محترمہ، ایہا ریکویسٹ ہے کمشنر صاحب، ڈی سی او، کمشنر صاحب ڈیرہ غازی خان، ڈی سی او صاحب ڈیرہ غازی خان تے اسسٹنٹ کمشنر کوٹ چھٹہ، انہاں کوں آرڈر ݙیو۔ ولا ہنیں صاحبان کنے ساݙی we request ہے کہ اے موضع کمپیوٹرائز کراؤ تاکہ ساکوں کوئی زرعی لون ملن، ساکوں کسان کارڈ ملن، ساکوں کوئی سبسڈی ملے۔ اساں پنجاب دا حصہ ہوں، اساں پاکستان دے رہائشی ہوں، جیویں باقی اپݨا مواضعات بݨ ڳئن کمپیوٹرائز، انہاں کوں بݨیسو تے انہاں کوں کوئی سہولت ملسی۔ مہربانی، السلام علیکم۔